مساء الخير. بون هاد لابارتي حبيت نديرها لكم من الاول باش نفهمكم كلش قبل ما نبداو لا فيديو. الوغ اليوم راني رحت لمنطقه عريقه في الجزائر وهي القصبه لا كاسبه. هاد الجوله واللي كانت اكسكورسيون تكفلت بها مجموعه واسمها كاسبه ايفنتس، وهاد المجموعه هي عباره عن مجموعه من المثقفين وهم مرشدين. بدينا الجولة تاعنا من جامع كتشاوة حتى لضريح سيدي عبد الرحمن، وعاودنا ولينا بخي وحبطنا لجامع كتشاوة. وهادوك المرشدين كانوا يحكوا لنا تاريخ المنطقة من قبل وقت الاستعمار، من قبل الاستعمار يعني، وكانوا يحكي لنا جوغ كلش ان ديتاي. الوغ حبيت نقول لكم باللي كانت فريمون حاله هادوك اللي كانوا معانا، يعني لي جيد تاعنا كانوا فريمون ما شاء الله يعطيهم الصحة. وهاد المجموعة تاني تقوم بجولات في مناطق مختلفة، دلس تيزي وزو تيبازا واقل نهار الجمعة ما رايحين. دو فاسون أنا رايحة نخلي لكم لاباج تاعهم فيسبوك، نخلي لكم الانستغرام تاعهم باش تشوفوا يعني كلش وتقدروا تحضروا معاهم وتسقسيوهم وهم يجاوبوكم. Comment savoir? Donc, une autre information qu'on peut connaître, même par rapport à la porte. Donc la porte, elle nous donne des informations. Lorsque la porte est monumentale, donc ça veut dire que c'est quelqu'un qui a de la valeur. Lorsqu'on le sultan. Et je ne fais jamais l'erreur de tourner le dos au sultan. Donc on recule toujours comme ça. Ok? Donc on baisse la tête et on recule. Alors هنايا راهو يحكي لنا l'histoire ديال مصطفى باشا، وهذه هي دارو. Après نسيي نفيلميها لكم. Il avait 4 femmes. Chaque femme a une bit et ghurfa. Bit, c'est la chambre au rez-de-chaussée, et ghurfa, c'est la chambre. On dit que nos maisons, ça s'appelle bouyout. Ok. Lorsqu'on parle de Jannah, donc الوغ عطلنا بعد ما حكى لنا كامل الحكايه ديال الدار هذه تاع السلطان مصطفى باشا، عطلنا 10 مينوت قالنا دوروا فيها، دخلوا لي بياس اللي فيها، قالنا انتردي تصوروا داخل لي بياس. الوغ دركا انا رايحين لدار الصوف هكا قالنا. بون شوفوا كل بلاصه ندخلوا لها يحكيوا لنا كامل حكايتها ويفهمونا كامل واش جاز عليها تاني. الوغ هذه هي دار الصوف اللي قلت لكم عليها. Et ça servait à recevoir ses cadeaux. Donc il reçoit ses cadeaux dans ce palais. وكان يتلقى الهدايا تاعو هنايا. الوغ كيما قلت لكم هنايا قال كانت دار اللي تاع الهدايا اللي يتلقى فيهم الهدايا. ابخي كي جا الاستعمار الفرنسي ولات دار للتعذيب. Cette nomination de rue, c'était la nomination d'une parcelle. Par exemple, cette parcelle. كل حومة تبدا وتخلص بقوس كيما هذا. رانا جينا باش نشوفوا الضريح تاع سيدي عبد الرحمن.
Les pains. Non. تقدروا تستناو تحت عند لاتيلي ولا ما كيف لو طون اللي يطلعوا الاخرين يعطيهم. علاش تحبوا تاخذوا حتى تشوفوا لاتيلي؟ لاتيلي برك مدام. لاتيلي برك نو قال حطوا لاتولي وتعاودوا على كل هو Alors, Hnaya, c'est une menuiserie traditionnelle. Il date depuis 1938. D'accord. 1938. Voilà, il a été fait par mon père et mon oncle. نعم. فرج انت معليش. لا ما سمعتنيش الشباب هكذا اللحية. Très bien. هيا. خاصنا نخديو هذه صور كاع. بون نتوما مرحبا بكم. الله يسلمك. هاد لاكولي راني قلت لك il date depuis 1938. Hein? Elle a été fait par mon père, mon oncle. الله يبارك. Et mon oncle a été disparu pendant les événements 57. Voilà, mon père 3 ans de prison, mais c'était l'époque coloniale. Mon oncle le plus grand, il est enterré à Marseille en 47. Quand menuisier, il a fait la grande fosse, mais lui des rafours. Il doit pointer l'architecte, René Petit, Hamid Moumna, Rachid Qsentini. هادو كاع لي زارتيست اللي كانوا يخدموا لا بريفيكتور يخدموا الموزي ماما باحثين في الموزي ماما فوالا ايزون في الشو دوفر كاع هذاك السنه كاين اللي واسا كيما انا بابا واسا سان جورج عاود لون 43 لا ريستوراسيون تاعو ناس الخير دونك يا بليزيور شوز اللي جازو ومن بعد الشيخ كان يخدم في باب الواد في لاريكا شامبو الى ايتي مينويزي بيليست مع les Espagnols, Durand, Loulou, Colomar, Cal, Torino, il y avait beaucoup de les Espagnols, les Italiens, les Français qui ont des ébénistes تحت في باب الوادي. خدم معاهم وهذه ربرناها depuis 62 خاطر كان يخدم من تحت وعمي هنا. فوالا. والفوق نورمال يسكنوا. دوك رانا لحقنا لا كاتريام جينيراسيون. الله يبارك الله يبارك. فوالا هادو لي فوتو تاعهم. عندنا بوي هنايا كانوا يدخلوا من اللور تخباو فيه بوندون لي زيفينمون 57. هذا معليش هذا بوجي طلعت لدار السلطان هنايا. ميرسي يعطيكم الصحة بور لا كوتيزاسيون باش نخدموا الدار واخا تسيبوها. Grâce au Dieu et les gens qui viennent. Voilà. Je suis cité trop. Je finis juste mon petit mot. Et voilà. Voilà, c'est bon. Qui m'a hada le Figaro. Voilà. Attends, je vous montre la première page. Hada le Figaro. حكميني باعي لا. D'accord. Le Figaro. Très bien. Ils m'ont fait un bon portrait avec un portrait, pardon, j'ai perdu dans, voilà. On nous félicite par le, voilà, qu'est-ce qu'il a fait. Voilà. Et ça c'est toi, je viens. صح. Voilà. ربي يحفظك صح. كي كمل نزيد ساعة بلونتي. على بالكم أنا بينيس هو اللي يحترف المهنة تاع صقر اللبن. اللبن تعرفوه شنو؟ هو سي ان بوا بريسيو
J'ai la couleur noire. Comme les puits à la Casbah, ils sont connectés l'une à l'autre. Alors, نقدروا ندخلوا من باب ونخرجوا في باب تاع دار الضوء. رانا في باب جديد اكزاكتومون العين المزوقه. شوفوا رانا لون تيراس وين نشوفوا بريسك كامل لا كاسبه، بزاف شباب. نبدا مع كوثر مي جوغ هكا. الوغ يبان جامع كتاوى وجامع اليهود. لا كوبول ديالو ارجنتي. هذاك هو جامع اليهود اكطوالمون اسمه جامع فارس، جامع بن فارس. اللي تحته شويه لهنايا نصبر دوك نوري لكم وراهو. دونك هذايا جامع كتاوى، واللي تحته جامع جديد. هذايا راهو مخدوم على انه اون فورم دو كروا. وتحته لهنايا هذايا اسمه الجامع الكبير. والفوق كاعيتيك هذايا لهنايا، هذا الزرق هذايا اللي عنده راسو زرق، هذايا هو لو فور دو بينيون، القلعه الاسبانيه يعيطولها. هذه سي لا جيتي تاع لو بور، زادوها لي فرونسي من بعد. C'est comme une signalisation, une sorte de signalisation pour indiquer que voilà, derrière le mur, il y a une certaine mosquée. La mosquée indiquée ici, c'est... الوغ كيما وريت لكم قبيل كانت كاينه حمامه جوست موراها كانت مرسومه شغل جامع. حب يقول بلي هنايا جوست مور وين صورت لكم كاين اون موسكي، يعني جامع واللي هي هايلك. فوالا هايلك. La suite. Donc chaque maison tient à l'autre. زوج ديال متعانقين. وشوفوا كاين قوس، دونك خرجنا من كارتي باش ندخلوا كارتي واحد اخر. في الدروج هذوما اللي في الفيلم تاع باتاي دالجي صارت لاسين ديال وين علي لا بوينت عطالو هذاك عمر يقرالو لا لاتر بريه يعني. C'est une des portes de la Casbah. En réalité, c'est des cache-boulons. On cache les boulons dans la place. Et en plus, on a la main. Lorsqu'on vend la main, ou la main hadia, et qu'on fait un khatam, c'est une indication. Okay? Lorsque qu'est-ce qu'on bla khatam, c'est une autre indication. Ok? Alors on fait un commencement. D'accord. الوغ قال كي تكون باب فيها يد فيها خاتم كيما هذا معناتها كامل البنات اللي في الدار مزوجين. الوغ كيما قال هاد الدار اللي مات فيها علي لا بوينت حسيبه بن بوعلي، محمود بوحميدي وياسف عمر. فوالا رانا في الدار هذيك اللي قلت لكم قبيله.
ماتوا فيها. يخرج عليه باطوان مع اصحابه ما يخرجوش لبرا، يخرجوا يقعدوا بالدويره. كيكون عندهم عمليه يحطوا، ما تكونش عندهم عمليه راهم هنا في الدار هذه. كيطلعوا لهم لو يطلعوا طلعوا لهم الفوق بالبياع اللي هو اسمه حسن بن درويش. قلت لكم مازال فيكم كونتير. لا كويزين، كانت لا كويزين. شوفي الوغ شوفوا، قالوا لهم رمي القطع النقدية ممنوع داخل المضمورة. يشوفوا عندك لو كوراج تحطي تحتها. من بالي قلتي لي ايه بعتيني. ظلمة. Donc maintenant je peux utiliser des bougies. شي بشارد عندك.